نن دوبگی دڈاگے تو سلوکو پاڑکی چکم جنازگارا پاگ جنازگا کے بعد دڈاگے دا مشرانو دا زوانانو دا دانشورانو دا استادانو دڈاگے تو ٹولو لگ دا علماؤ یو عظیم شانا کامی جرگا کی دن گیا دا جرگا با دڈاگے دا یو عظیم چاگا پا پیشم آسکرو دا ملکیات استاد پا کورمانے مسلد آکر آگلی دا دڈاگے پا پرمولو کم شویری دا ڈاکی پاس پیدا کم شویری دا ڈاکی پسرکے کم شویری ننن دا ڈاکی اولد دا خپل عظیم عظیم دا بیغتے پا خاطر نن را پاسے درے رے او دو بجیبا دا ڈاکی کس جنازگے جاڑو کی پا جنازگاہ کے با یو کامی دا امن پاسون کی کیوی پاکی کے با منگ تا تیز تیر سلویخ تکالو کی تیر منگ پا دے خورمانی کم پردے جنگ ہوشو زمون پا دے خورمانی پختانو تک مثال ہی پی قسمی زمون جنازہ محفوظ نرا زمون جماعت محفوظ نرے زمون پا زارور محفوظ نری زمون تعلیمی دارے محفوظ نری اور آغا جنگ زمون دا چار دیوالے دنن ترہو رسے دو من دا خلو میں دو خوین دو فمخ کی پیزد شو زمون پہول لکشو لہذا وز با دیس تنسل دونا دیس تکلیپوننا پختن سر دے اتفاق ناداوا پن نار نشتا کہ من پجے خاموش باتشو دا تاسو یقین نروائے چھ پجے کلاو لارو کے با خنک را دی دا اسلحے بزور مانے دا بدماشو بزور مانے بددا خنک لکی دا دکانو نبلو کی نن دا دا امن آواز دا دا راگے دلپکی نرو چتی گی او دا دا امن آواز دا دا سوابے دا امن بنیاد جوڑی گی دا سوابے دا امن پاسن با دا دول پختنخوا دا امن بنیاد جوڑی گی لہذا دا جمعی دا ماندورا پا دو بجی پڑاگے کے دا سلکو پاڑے پا جنازگاہ کے با دا دول کلی دا زوان دا علماؤ دا استادانو دا مشرانو یو لوے امن پاسن کی گی لہذا زمان دا ڈاگے کولو خیرت پند دکاندارانو دا بل لے دا جمعی دا ماندورا پاس مخفل تجارت بندوے دکانی رو بندوے و پا دے نور و کسولے و دے رضو پا دے نور و کڑو بدا ثابت ہوئے چی ڈاگے منی چھا ہم لکڑی را ڈاگے چھا چیڑنی را نداغن پتیخ تک اخبرہ دار خطا شوی را ننبا دیووانی مظاہرہ کو